السلام علیکم، سلام بلوچستان پروگرام اٹی جی تیرا خیر محمد بلوچ ہم تو ساڑی ءِ۔ یقیناً دنکہ نن مون مستی نمے پارسا ہنانک کہ اینو بلوچ کلچر ڈے نا حوالہ ٹی کرے مختلف علاقہ غاتے ٹی کرے ریلیک پیش تمنگ اور کرے میوزیکل پروگرام مننگ اور مختلف علاقہ غاتے ٹی کرے پروگرام it تننگانے۔ یقیناً داسہ نم خننگ ارے کہ گڑاس ورنا کرے تینا گاڈی تیٹی انجوائے کرسا مون مستی ہننگ ءُ۔ نن انشاءاللہ اوتتون نمے فاروق جان کن تو موجود ءِ اور یقیناً اینو نم خننگ ارے دا رش کش اٹی ہم کرے مخلوق کرے تینا ثقافت ءِ بھرپور منافنگ ءِ۔ فاروق جان، نی کنے پا اینو نا کرے دے نا حوالہ ٹی کہ اینو دا دے اخس اہمیت نا حامل ءِ؟ ایلم دا دے بھاز اہمیت نا حامل تخکک، انتئے کہ بلوچ کلچر ڈے 2 مارچ ننا ثقافتی دے ءِ۔ دا کہ ارے اسہ دنیا کے پیغام اسے کہ بھئی بلوچ قوم اسہ زندہ ءُ، اسہ پرامن ءُ اور اسہ زندہ ءُ قوم اسے۔ او دنیا ءِ تینا دا پیغام ایتنگ خواہک کہ بھئی بھاز نن اسہ جوانو طریقہ سے تینا کلچر ڈے ءِ منائفنگ ان اور تینا ثقافتی آ گڑاتے مخلوق نا مونا پیش کننگ ان۔ اچھا فاروق جان، من مالو خناسن کہ بھاز دا وڑ اٹ کرے مخلوق کلچر ڈے تینا منائفتوکہ۔ جی ہاں۔ اور ہمو ثقافتی لباس اس او تستان دریسس دنکہ دستار مس، چڑی مس، صدری مس، تو اینو نن خنینہ کہ ہر چنا ہر کرے زالبول مرے چاہے نرینہ مرے، او کرے تینا ثقافت ءِ زندہ تخنگ کہ پیشن پیش تمانو اور مخلوق باور کرائفرہ کہ دا ثقافت تینا زبان ءِ زندہ تخون تو نن زندہ مرون۔ جی۔ تو بالکل دا ہیت نا اسل راست ءِ۔ تقریباً نن کہ ارے ننے ہم بھاز خوشی مننگ ءِ۔ اول مخلوق اسہ کم و انت اسیٹ منائفیکہ تے، لیکن داسہ کہ ارے کل نم تینٹ خننگ ارے پرجوش طریقہ ٹی منائفنگ ءُ تے، ننے ہم بھاز خوشی مننگ ءِ۔ ایلو کل مخلوق کہ اسہ گڑاسے شان تننگ ءُ ننے ہم تینا۔ لکھ منت وار فاروق جان، یقیناً تو کہ فاروق جان پارے کہ تینا ثقافت ءِ زندہ تخنگ کہ نن مون مستی کرے بسونن اور کرے یقیناً مون مستی کرے پروگرام آک ہم زیادہ ءُ، انشاءاللہ نمے مونی ہم حال احوال کرفون۔ تو لکھ منت وار کل سنگت آتا، جی ترا، جی ترا۔